بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. مكملين مع بعض الجايد لاينز، والنهاردة هنتكلم عن الأبر ليمب ديب فينوس ثرومبوزز. هنتكلم عن الدايجنوزز وتحت الدايجنوزز، وات ار ذا كلينيكال كاركترز، وات اباوت ذا رول اوف ذا دي دايمر الايمجينج موداليتيز، اند وات اباوت ذا تريتمنت باي انتي كواجيليشن والثرومبس ريموفال استراتيجي والسيرجري فور ثراسيك دي كومبريشن ان كيس اوف Thoracic Outlet Syndrome. As regard diagnosis، تقريبا 10% من كل حالات ال deep venous thrombosis بتحصل في ال upper extremity. ممكن نقسم ال upper limb DVT إلى نوعين: primary effort thrombosis اللي هو ال budget chirotal disease often triggered by strenuous effort، أو secondary upper limb DVT أو upper extremity deep venous thrombosis which is related to the use of the central venous catheter. والحقيقة في registry اللي هي global anticoagulant registry in the field venous thromboembolism قالت ان ال upper extremity deep venous thrombosis كان significantly more likely في العيانين اللي عندهم central venous catheter، وكمان اكتر في العيانين اللي عندهم active cancer or recent hospitalization than the patients اللي عندهم lower extremity DVT. وكمان as regard the post thrombotic syndrome كان اكتر في العيانين اللي عندهم unprovoked upper extremity DVT than secondary patients، ولكن ال recurrence كان اعلى في العيانين اللي عندهم secondary upper extremity deep venous thrombosis عن العيانين اللي عندهم primary DVT. As regard the clinical characters، كما هو متوقع ان ال occlusion of the outflow pathway هيعمل ال venous distension، وده كان موجود في 100% من الحالات. Swelling of the arm 93%، bulge discoloration 77%، and aching او pain aggravated by exercise in 66%. وممكن يكون symptomatic pulmonary embolism هي ال first feature of upper extremity deep venous thrombosis. طب what about the D dimer؟ وده التساؤل المهم، ان ال D dimer مفيش اي حاجة قالت ان هو ممكن يستخدم او evidence based study تقول ان ممكن نستخدم ال D dimer في ال diagnosis of the upper extremity deep venous thrombosis. فبناء عليه ما ينفعش نعتمد على الدي دايمر as a single test to rule out the upper extremity deep venous thrombosis. And what about the imaging modalities؟ طبعا الكمبريشن ultrasound هو the most commonly used imaging as an initial test to diagnose the upper extremity deep venous thrombosis. ممكن استخدم كمان الكالر دوبلكس علشان اسس السبكليفيان فين في الديفرنت مانوفرز مع الارم ابدكشن وكده. وكان زمان الفينوغرافي هو الجولد ستاندرد كانفستيجيشن للابر اكستريميتي دي فينوس ثرومبوزز، اللي ممكن الجأ له لو كان الالترا ساوند ان كونكلوسيف وفي سترونج سسبشن للابر اكستريميتي دي فينوس ثرومبوزز. وبلجأ الحقيقة لموداليتيز تانية اوف ايميجينج زي السي تي او الام ار اي لو انا شاكك طبعا في ان سبب ال upper extremity thrombosis هو presence of thoracic outlet syndrome. فالسي تي ممكن يبين لي الحاجات البوني اللي عاملة thoracic outlet syndrome زي السيرفايكال ريب او other bony abnormality، وال MRI ممكن يبين لي الفايبروس بانس او السوفت تيشو قد يكون عامل compression على الفين. As regard التريتمنت، فهو المين اوبجكتيف بتاعنا في التريتمنت هو البريفنشن اوف بروباجيشن اند بريفنشن اوف ذا بالمونري امبوليزم زيها زي اللور ليمب. وانذر ايم برضو هو البريفنشن اوف ريكارنت ابر اكستريميتي ديب فينوس ثرومبوزز، وان انا انهانس الرابيد ريكفري واحسن كواليتي اوف لايف بتاعه العيان. واللونج تيرم بتاعي هو البريفنشن اوف ال upper extremity post thrombotic syndrome، وال initial treatment بتاعي هو ال anticoagulation. تقريبا نفس ال aims الكبيرة او الخطوط العريضة بتاعت ال lower limb deep venous thrombosis. What about ال anticoagulation و ال modalities بتاعتها؟
Traditionally, a low molecular weight heparin in therapeutic doses is provided followed by a vitamin K antagonist. The ACCP guidelines added in a treatment of the upper extremity DVT should be continued for a duration of 3 months. Direct oral anticoagulants appear to be safe and as effective as a low molecular weight heparin or warfarin. في حالة الكانسر associated upper extremity DVT كما هو الحال بالنسبة لي اللور limb الاكستندد anticoagulation is preferred. طيب what if الكاثتر ان الابر اكستريمتي دي في دي دي كانت كاثتر اسوشيتد الانتي كواجليشن ثيرابي بتاعي ممكن كان بي ديسكونتينيود افتر 3 مانثس اف ذا سنترال فينوس كاثتر از ريموفد. يعني لو انا شلت القسطره والعيان ده كان عنده كاثتر اسوشيتد دي فينوس ثرومبوزز هتدي انتي كواجليشن وتشيل القسطره وتكمل الانتي كواجليشن بعد 3 شهور من شيل القسطره. والكاثتر ريليتد دي في تي ده توبك لوحده وعاملاه الجايد لاينز هنتكلم عليه المره الجايه باذن الله. If the catheter is not removed في ناس قالت ندي الانتي كواجيليشن طول ما القسطره موجوده في مكانها وفي ناس قالت نفس الديوريشن حتى لو القسطره موجوده مكانها اوف 3 مانثس ديوريشن. What about the thrombus removal strategies? Thrombolytic therapy في الأكيوت فيز is effective in eliminating the thrombus and relieving symptoms. والسيستميك thrombolysis has been abandoned وتم استبداله بالكاثيتر directed thrombolysis. وزي ما احنا عارفين ان هو الفيرست موداليتي في المانجمنت للعيانين اللي عندهم البرايمري دي في تي او اللي هي الافورت انديوس دي في تي او الباجيت شروتر. بنعملها زي by puncturing a deep vein distal للobstruction في الأبر extremity والكاثتر is placed through the thrombus under fluoroscopic guidance وبinitiate الكاثتر directed thrombolysis. وكما هو الحال في lower extremity DVT يفضل لنا في within the first 2 weeks علشان بتبقى thrombus less organized فبالتالي تأثرها بthrombolytic drug بيبقى أعلى والsuccess rate بيبقى أعلى within the first 2 weeks. في ستادي او سيريس صغيره اتعملت وقارنت ما بين الفارماكوميكانيكال والكاثيتر دايركت ثرومبولايسز ولقيت ان الفارماكوميكانيكال ثرومبولايسز كان في شورتر هوسبيتال ستاي وليس انتنسيف سيرفيلانس ولور توتال كوست. طب وات اباوت ذا سيرجري؟ السيرجري الحقيقه كان فيها موضوع كونتروفيرسيال شويه اللي هو التايمينج اوف ذا ثوراسيك اوتلت ديكومبريشن. التايمينج اوف ثوراسيك اوتلت ديكومبريشن هل اعمله اميديت ولا اخره شويه؟ فالاميديت هاز بوتنشال ادفانتج اوف ايرلي ريدكشن اوف ريكيرنس ريسك والديليد ابروتش ممكن يافويد ان انا اعمل انفيزيف سيرجري للعيان في نفس السيشن خاصه ان انا خلاص عالجت السيمتومز اللي موجوده عنده. فدي كونتروفيرسي موجوده اباوت التايمينج. وكمان النقطة التانية الـ appropriate selection for patients for thoracic outlet decompression has never been evaluated in RCTs. فبناء على الكلام ده مفيش أي recommendation as regard the type of decompression أو حتى the timing of decompression. والـ thoracic outlet decompression ده بيحمل في طياته زي الفيرست ريب ريسكشن بيحمل في طياته كومبليكيشنز من الهيمونيوموثوركس البريكر بلكسس انجري هيماتوما ريكوايرنج ري اوبريشن او الريكيرنس اوف الثرومبوزز. وات اباوت دي ستنت بليسمنت؟ لا ات از نوت ريكومندد ايفن افتر ذا decompression عشان لقوا هاير ريت اوف ستنت فراكشر اند ثرومبوز. النقطه دي مهمة ان هو هل احط stent even after thoracic outlet decompression؟ لا، لان لقوا ريت اعلى من الستنت thrombosis والستنت fracture even after decompression. لما نيجي نبص على الريكومنديشنز اللي قالتها الجايدلاينز ففور patients with suspected upper extremity DVT الالتراساوند هو الريكومندد as the initial imaging investigation. For the patients with the upper extremity DVT, anticoagulation therapy for 3 months
is recommended in most patients with symptomatic upper extremity DVT. Early thrombus removal is not recommended, ولكنه في عيانين خاصين أو في special type of patients زي ما قلنا اللي هما primary deep venous thromboses. In selected young and active patient with upper extremity DVT with severe symptom, thrombolysis may be considered within the first 2 weeks. And for patients with upper extremity DVT treated by early thrombus removal, the first rib resection may be considered if there is a clear evidence of venous thoracic outlet syndrome. وما قدرتش تقول guidelines أي recommendation as regard the timing of this decompression. بكده نكون خلصنا الجزء بتاع upper extremity deep venous thrombosis. المرة الجاية إن شاء الله نتكلم عن موضوعين خفاف, الكاثيتر ريليتد DVT والDVT in unusual sites. شكرا.